السلام علیکم سامعین کرام، 10 جمادی الاولیٰ ہے، 15 دسمبر ہے۔ خبر کا عنوان ہے شیخ عبداللہ القصیر کے شیطانی عربی خطبے کا اردو ترجمہ۔ یہ آپ سامنے اخبار کی کٹنگ دیکھ رہے ہیں، اس سے اندازہ لگایا جا سکتا ہے کہ اخبار والے کس طرح ایئر کنڈیشن کمروں میں بیٹھ کر لوگوں کو دھوکہ دے رہے ہیں۔ ہم ترتیب بتلا دیں، پہلے ہم عربی خطبے کا اردو ترجمہ پیش کریں گے جو ہم نے عمیر خان ندوی کیرانوی سے کرایا ہے۔ اس کے بعد ہم شیخ عبداللہ القصیر کا اصل عربی خطبہ پیش کریں گے تاکہ اندازہ لگایا جا سکے کہ ترجمہ اور متن میں کوئی فرق نہیں ہے۔ اس کے فوراً بعد ہم حافظ عزیز احمد کی عربی زبان میں ایک مفصل رپورٹ پیش کریں گے۔ آپ اس پوری ویڈیو کو دیکھیں اور سنیں۔ جو ترجمہ ہوا ہے وہ ترجمہ یہ ہے۔ میری گفتگو کا موضوع آج وہ جماعت ہے جس کو تبلیغی جماعت کہا جاتا ہے، جو عموماً عوامی طبقے کو اپنا نشانہ بناتے ہیں۔ اس جماعت کے بانی اور سرپرست جو ہندوستان میں حدیث نبوی کے مشائخ اور فقہ حنفی کے مفتیان سمجھے جاتے ہیں، وہ سب بدعقیدہ، دشمنان رسول اور جمہور مسلمانوں کے مسلک سے ہٹے ہوئے ہیں اور اپنے قول و فعل، اعمال و عقائد میں اسلاف کے بالکل برعکس ہیں۔ یہ سب باطنی صوفی خرافات پر چلنے والے، قبور پرست اور اعمال شرکیہ میں ملوث ہیں، جو اللہ کے عرش پر ہونے کے منکر ہیں اور اس کے ہر چیز میں یا بعض مخصوص شخصیات میں حلول کر جانے کا دعویٰ کرتے ہیں۔ یہ سب لوگ اللہ کے حلول اور اس کے بعد مخلوق سے متحد ہونے کی بات کرتے ہیں اور قبروں کے پاس مجاور بن کر بیٹھ جاتے ہیں، پھر صاحب قبر سے مدد، برکت، رزق اور خیر کے طلبگار ہوتے ہیں۔ اور اس کے علاوہ اس جماعت کے اکابر نے اپنی تصنیفات میں اور بیانات میں توحید خالص اور مسلمانوں کے خلاف اپنی دشمنی کا مظاہرہ کیا اور ان لوگوں کو ہمارے یہاں بھیجا اور ہمارے کچھ بھائیوں کے لیے ان کو فتنہ بنا ڈالا۔ اجمیوں کے اس گمراہ فرقے اور جزیرۃ العرب کے اندر ان کے بعد متبعین کے سامنے جب متعدد مرتبہ مساجد کے اندر اللہ کی توحید کا ذکر کیا گیا تو یہ وہاں سے نکل پڑے اور ان میں سے بعض لوگوں نے توحید پر لکھی کتاب کو برسرام پھاڑ ڈالا۔ اور جب ان کے کسی شخص نے ایک آدمی کو کہا کہ یہاں سے نکل کر ہمارے ساتھ چلو، یعنی وقت لگاؤ، تو اس نے جواب دیا کہ اگر میں کہیں کا سفر کرتا تو عمرے کے لیے مکے کا سفر کرتا۔ تو اس تبلیغی آدمی نے جواب دیا، اترک مکہ للا جائز۔ اس کے علاوہ اور دیگر واقعات ہیں جو ہمارے ہم نسل بھائیوں کے ان لوگوں کی گمراہیوں اور اس کے گمراہ منحرف عن الحق بانیوں کے طریقہ کار سے متاثر ہونے کا ثبوت دیتے ہیں۔ ترجمہ مکمل ہو گیا۔ اس ترجمے سے آپ اندازہ لگا سکتے ہیں کہ شروع میں تبلیغی جماعت کا باقاعدہ نام لیا گیا ہے، پھر درمیان میں کہا گیا ہے کہ اس کے جو بانی ہیں وہ سب قبر پرست ہوئے ہیں، وہ شرکیہ کام کرتے ہیں۔ یعنی صاف صاف مطلب یہ ہوا کہ جماعت کے بانی ہیں مولانا محمد الیاس رحمۃ اللہ علیہ ہیں، مولانا یوسف صاحب رحمۃ اللہ علیہ ہیں، مولانا انعام الحسن صاحب ہیں، مولانا ہارون صاحب ہیں، موجودہ حضرت مولانا صاحب ہیں، سب موجودہ اکابر ہیں۔ تو کیا واقعی سب شرکیہ کام کرتے تھے؟ اس کے بعد آپ حافظ عزیز احمد کی عربی رپورٹ مکمل ملاحظہ کریں۔ تسمى جماعة التبليغ وهي مترصدة غالبا لعوام المسلمين ومن في حكمهم معشر المسلمين. إن مؤسسي جماعة التبليغ في الهند ومراجعها المشرفين عليها مشايخ يدرسون الحديث النبوي ومفاتن في الفقه الحنفي، وهم فاسد الاعتقاد مشاقون للرسول صلى الله عليه وسلم، متبعون لغير سبيل المؤمنين، مخالفون لما عليه السلف الصالح اعتقادا وقولا وعملا، فهم صوفية باطنية اتحادية وخرافية قبورية مشركة، ينكرون علو الله تعالى على عرشه ويزعمون أنه سبحانه وتعالى حال في كل مكان وفي بعض الأشخاص تعالى الله عن قولهم علوا كبيرا، فيقولون بحلوله واتحاده ببعض أو كل خلقه، ويجاورون عاكفين عند القبور ينتظرون من أصحابها الفيوض والبركة والمدد إلى غير ذلك مما أظهروه من عداوة للتوحيد الحق وأهله في مصنفاتهم وعلى ألسنة قدماء دعوتهم الذين أرسلوهم إلينا وجعلوهم فتنة لبعض أهل مجتمعنا من يسمون قدماء الدعوة. وهذه الفرقة الضالة من الأعاجم وأتباعهم في جزيرة العرب قد خرجوا عدة مرات من مساجد
حين ذكر فيها شأن توحيد الله تعالى في إلهيته وعبادته، ومزق بعضهم كتاب التوحيد أمام الناس، ولما عرض أحدهم على شخص أن يصاحبهم في خروجهم من مبتدع أجابه قائلا: لو كنت مسافرا لذهبت إلى مكة البلد الحرام، يعني للعمرة، قال: اترك مكة للعجائز، إلى غير ذلك مما يدل على تأثر بعض أتباعهم من بني جلدتنا بضلالات هؤلاء ومناهج مؤسسيها المنحرفين عن الحق المتبعين للضلال من شرار الخلق. أيها المؤمنون، إلى خدمة العلماء من العرب أطال الله حياتكم وأعماركم بالعافية وزيدت محاسنكم. السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله والصلاة والسلام على رسوله خاتم الأنبياء والمرسلين محمد وعلى آله وأصحابه وأتباعه أجمعين إلى يوم الدين، وبعد، فالحمد لله جماعة الدعوة والتبلیغ التي أسسها مخدومنا ومقتدانا ومقتدى الأمة القبلة مولانا محمد الجاز کان دہلوی الہندی رحمہ اللہ تعالی، وهو تلمیذ رشید من تلامذ شیخ الہند مولانا محمود الحسن رحمہ اللہ تعالی، شیخ الحدیث سابقا بدار العلوم دیوبند الواقع في الهند، وهو أي شيخ الهند من أهل السنة والجماعة في العقائد والأعمال. ومولانا محمد الجاز کان دہلوی رحمه الله تعالى من أهل السنة والجماعة أيضا اعتقادا وعملا، وتنسبون إليه وإلى متبعيهم البدعات والخرافات والإرهاب، وأنتم تقولون فيهم إنهم مبتدعون، وجعلتموهم من الذين يعبدون الآلهة الباطلة، وعددتموهم من الذين يشركون بالله تعالى، وأنهم والله موحدون لا يشركون ولا يدعون أحدا إلى الكفر والشرك ولا يدعون أحدا إلى بدعة من البدعات التي تجري بين المبتدعين في الهند وخارج الهند. عباد الله من العرب، تفكروا فيه، لأن الله تعالى قد جعلكم من أولي الألباب الذين يعرفون اللغة العربية ويعرفون النور من القرآن والسنة، وقد خلقكم الله تعالى في المملكة الإسلامية، وفي مملكتكم بلدان عظيمان اللذان قد نزل القرآن المجيد فيهما، وإنكم أهل العرب فكيف تسكتون على هذا البهتان العظيم الذي جرى من حكام مملكتكم السعودية؟ عباد الله، يؤيدهم سكوتكم كأنكم مؤيدوهم بالسكوت، لا ينبغي لكم ولا يناسب أن تسكتوا هكذا فيه. والإخوة في الدين من العرب، قد غركم أعداء الإسلام والمسلمين بعدم معرفتكم اللغة الأردية، وأنبأوكم بالعقائد الباطلة فيهم، ولم تفهموا خدعهم. والإخوة في الدين، لذا يقول لكم العبد المسيء ألا توافقوا الحكام في أهل الدعوة والتبليغ، وإن توافقوهم في البهتان العظيم على أهل الدعوة والتبليغ فتكونوا ظالمين أيضا معهم. أيها الإخوان من العرب، والله بالله تالله أقول لكم إن أهل الدعوة والتبليغ من أهل السنة والجماعة، ولا يخالفوهم أبدا، لا في عمل ولا في عقيدة. فلأجل ذلك اتقوا الله عز وجل وانصروا أهل الدعوة والتبليغ الذين جعلهم حكام مملكتكم الإسلامية السعودية مظلومين، وخالفوا حكامكم في هذه المسألة، لأن أهل الدعوة والتبليغ ليسوا بكافرين ولا بمبتدعين، وهم لا يتكلمون في مجالسهم إلا بالصفات الستة: الإيمان، الصلاة، العلم والذكر، الإكرام للمسلم، الإخلاص في الإيمان والعمل، الدعوة إلى الله تعالى.
وهم لا يفسرون في الكلمة الطيبة تفسيرا بالرأي كما ينسب حكامكم، بل هم يقولون كما يعلمهم العلماء المحققون الربانيون، وإن العلماء لا يعلموهم إلا علموهم علماء أهل السنة والجماعة نسلا بعد نسل من السلف إلى الآن. والإخوة في الدين، وهذه الجماعة لا تتعلق شيئا بالجماعة السياسية ولا تتعلق بالجماعة الإرهابية لا في الهند ولا خارج الهند، فكيف ينسبهم حكامكم إلى الإرهاب؟ فعباد الله، يقول لك العبد المسيء أن حققوا في حكم عمالكم وانظروا نظرا عميقا ثانيا في البهتان العظيم لعلكم تعقلون وتعرفون أن حكامكم يخادعون فيه، فليتنبهوا. وأيها الإخوان من العرب، الحمد لله ثم الحمد لله، عقائد أهل الدعوة والتبليغ ما ورد في شرح العقائد النسفية من كتاب الله تعالى والأحاديث المتواترة وإجماع الأمة، فكأنهم يقلدون في العقائد للإمام الماتريدي رحمه الله تعالى، وهم مقلدون في الفروعات للإمام الأعظم أبي حنيفة النعمان رحمه الله تعالى، وإنكم تعلمون أنهما إمامان عظيمان عندكم وعند السلف والخلف. هذا ما ظهر للعبد المسيء، والله أعلم بالصواب، وعلمه أتم وأكمل، وهو العلام الغيوب. اللهم اهدنا الصراط المستقيم، وأعذنا من الابتداع في الدين ومن كل كفر وشرك إلى يوم الدين. آمين ثم آمين يا ربنا ويا رب العالمين. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔